سمع سمعت ناسكي قرب ندال أتقرب ندو أب تقرأي شيطان يازم اللي خلو بوتاني يلوما شيطان أتاي تسمع عندها شيطان سزم اللي خلو بوتاني هي تقرأي عد هايمانوتنا الناس أتاود إن الشيطان سكبرني وا بيسوس شم يسوس كوس يقرم كوي زغنا كران تختاتلتنا لو ما أنتي بصحة زي كنا متينانينا لو ما أنتي بقوم نجر نيوستريس اللي قوم نجر كحسابلون كنجرلون زقبوا قد عايزي سامجر شات أن حتكم سنة تجور بخبرنا عدنا عمنا لو ما أنتي فيديونا نريئه شيطان سأبت جرايد من الله البوتاني وها بزوم جانستر تخون الشيطان بايزوي جانجستر بزي شت راي عيت حزوه بخالي عين ستايلون بخمز عين نجر ونزفر حنديو anyway راتم كران تخاتلتنا ذا فيديو سامج أشياء تخاتلوا أخم لايك سبسكرايب جورو نيلو ما أنت فيديونا سكن رأيي خا let's go نخيد ولدك عبيتي أبتقراي خلايا ملاخ متقلنا تعمر كوي هشسكي الستة زي ما تيها يفتر ويتز تعدي راب شايفتر قديت عليه ريحان زي تعدي مراب شايف التر أوه حيب زي أنير بخبر ما صوتي يظهر بس حلف هو حليف انت اب مرعى قال خي عدني جلس بهالكمين وانا عدني تاون تزي عدن كايد ماني نعم نتي تحت سارح لنرجع ازي عدن كايد وين موصي في السن بمنفساوي بعين እግዚአብሔር ويت حراش اسكي ما بيت السنة قدست فنك هتقدر تلخا سيطان مس أملاح تاريخي وزرخة بيكونن جنا نخلنا جنا قم زمل عفت أرينا عنا نريو قاطي مفلت افوت جزياس كريستيان يا ما بحكي فتارينا خن فتارينا إنا نريو تبل إن شيطان نتوردتنيا أوه ماي جاد نخيد الشنسكي تاس زي فلوت أزم جنسي شعبية مصيم ها حتيوم نيرم شو عتيوم قتيلوا صعيب بزي تقوارا سيطان سلزخونه أي كحدد بزخونه كوران تخطاتلتنا ذا فيديو كاب بيكزا يوتيوب شانل يرخيويا ياو كريديت المهب ذا أكلي بيكزا مور لاف ما يدشي مولا سبسكرايب قروخا سلام كبرات بيتسب لو معنتي اب كتما سلخلخا ببزحات زفرحن زوريلون افتي كتما اب زخونه يخون قداي بدنبي ورقت تصحيف له زعدن زخبر كم اول نكبر ورقت قال وي ጉዲ ሓጺዎም ሓዊና ኤሎም ዝምስክሩሉ ኣብሮሮም ዝበሃል ሸይጣን ኣሎ እቲ ጉዳይ ሽንት ጸልዕ ኣብሮሮም ወይ ጉድ ሽመርሕ ጧፍ የብረህ ኮይሎ መሽስኪ ንምንታይ ክሳብ ክንድኡ ይፍራሕ እንታይ ስለ ዘጋጥሞም ዝብል ሓቢርና ክንርኢና ሸማይ እንትን ስለና የብረሮም ታሪክ ተወስነና ነይብረሮም ኣቦድኻ ብቆልዑ ሓሪና እዩ شيطان سيالو يهبو دخابو قلعته باهلو محاري حراي أوسن روا مسئنا أب حملتي أموسنو تبابني ناي حفظ جنة ناي مسنوي ويتا برورو محاري ويتا برورو ويكوت حراي يمين مالتي محاري قولعو محارين نعوي قولعيو تا أب عدوائي توليدي زبهات تاسيت خلطة ودع عدو يا غا حرش اسكي مانات مسولدت شيطان تيم او تحدى ناوز مزيت حرك بزبل منات مسولدت كسب جي توليجو كي ادو ام كسبدا شيطان سبيع بخمير الشيطان توليد بهالسا خميز بهبينا دي دقي ساغلي بهرموني كاو شيطان سدفرا ناوز مزيت شيطان دكيرو شيطان توليد كاو شيطان سدفرا شيطان توليد لخلتي اويلا حدا ناوز مزيت حدا تي حدا حاونا كده حدا حاو عقب سرع هذا قالوا دين بيوت كلت يمس اورورو ملدي مويت اورورو ملي اما اورورو مس ماني تايزي ملسلنا أورورو مس ጉዳይ እንትንገብር ተለና ዕድሜኻ ኢልና ንዕድመ ወረቐት ጽሒፍና ኣብቱ ርእሲ ገዝኡ ኣብቱ ፋፌት ናይ መእተዊ ቃላይ ኣብኡ ይግበር ካብኡ ንፋስ እውን ኣይትመጽእን
ሰብ እውን ኣይግበኣስን ብሰላም ይፈላለዩ ካብቲ ዳስ ማለት እዩ እንታ ወዲ ሙሉእ ናይ ክርስቶስ ስልጣንስ ሂቦሞ ማለት ናይ ሰላም ክገብሮን ዘይክገብሮንስ በቃ ኣብ ኢድ ኣብሮሮም እዩ ዝውሰነፍ ተኸባቢ ማለት እዩ ኦ ማይ ጋድ ኣብረሮምስ ብስሩ ንሕናስ ብዘይኣብረሮም ኣይዕዳ ኣይግበር እንዳሰብ ዝዓዲ ኣብረሮም ብጣዕሚ እንትኾን ንዓና ብጣዕሚ ብስሩ ከምዚ ፈጣሪና ወየ ከምዚ ጀን ዓባይ ሰበይቱ እውን ፈጣሪና ኢለኖ ናሕስኪ መስቀል ዲነ ግን ኣብ ክሳደድ ኣይኮነን ማዕተብ ዝኾነ መፍትሕ ነገር መስለኒ እስክሺ ስታይ እንዳተባህለ እምበር ሕናታ መልኣኽ እውን ፈለና ንሪኦ ኣይኮነን ኣብሮሮም እንታይ ሽሙ እዚ ኣረቂ ግዛዕም ዛዕም ሒዝካ ቆሎ ሒዝካ ምፃእ ህፃን የለኸው ዓብዪ እውን መስዋዕትነት ምዃኑ እዩ እዚ ብሓመመት ኣሊኹ ይጥዕይ ዘይመሰል እዩ ዝበሃል ይበሃል ዲስ ወይስ ዝረኣኹሞ ነገር ኣሎ ህፃውንቲ እውን ኣለኺና ዝረኣየና ነገርስ የጠመቕዎ ማለት እዩ እቶም ህፃውንቲ ምንም ዘይፈልጡ ዕሸላትስ ኣብቲ ባሕሪ ናይቲ ሸይጣን ወሲዶምስ የጠመቕዎ ሓቃ እንዲያ ዳ ዝዓዲ ጦርነት ዘይፍለያ ደስማ የዝሓመ ሰብ ኣብኡ ይእልኽ እዩ ናብቲ ቦታ ስኽትኣቱ ከለኹም ከታይ እናበልኩም ተኣቱ ናፍቲ ቃላይስ ቀደም ቆልዕና ኣለና ዝዝክሮ ኣነ ክናቱ ኸለና ብሮም ከመይ ውዒልካ ከመይ ሓዲርካ ገለገለ እንዳልና ይዝክረኒ ብሮም ከመይ ውዒልካ ከመይ ሓዲርካ ንስኸ እግዚኣብሔር መስገን ዞም ደቀይ ከመይ ሓዲርኩም ደይብለኩም ኣታ ገለ ክሰሚዐ ወረ በስማ ኣብዚ ዓለም ባ ዘይተገብረ የለን ምስሩ ዘይተነገረ እምበር ዘይተገብረስ የለን ክበሃል ሓቂ ሸይጣንስ ከመይ ውዒልካ ከመይ ሓዲርካ ኦ ማይ ጋድ ሕራይ ዝኾን ለይቲ ሕየ ንኣብነት ዝረኽ ተረኺቦም ባዕሉ ካብኡ ይሓሙደኒ ካብኡ ባዕሉ ሓረቆት እዮም ኢሎም ቆሎ ገይሮም ሓፂቦም እዚ ይሕዊ ገለ ዝበሃልስ ሓቂ ማለት ሓቂ ውሕዊ እንታይ ንዝኾኑ ቆልዑ እዩ ዝሕዊ ዝሓመመ በቃ ዝዓበደ እንታይ ሕዊ እዩ እንታይ ዓይነት ሕማም ንዘል ሸይጣንስ ሓይሊ ተዋሂብዎስ ከሕውን ከድሕንን እንታ ገለ ክንሰምዕ ኢና እኮ ብስሩ ኣቶም ኣሕዋተይ ስለምንታይ ዲ ክርስቶስ ተሰቒሉ ፍዋይ ንሸይጣን ክሳብ ክንዲ ዘኽብርትዎ ኦ ማይ ጋድ ኩሉ ነገር በቃ ኩሉ ነገር ይዘድ ብማጨለት ክሓው ዘይኽእል ኮይኑ ንምንታይ ኢኹም ናይ ሰይጣን ዝተረኸበ ኮይኑ መቸም ዝወዓካ መፃልእትኻ ሰብ ተኮይኑ ንመንዲኻ የቕረበ ደለይቲ ፈለይቲ እቲ መባእስኻ ሓቀይዶ ብኡ ተሓሚሙ እንተኮይኑ ንስኹ ንኽምህረኒ ዝብል ህሊና ተሓሳስባ ናይ ሰብ እዩ ብቻ ኣነት ዝርዳእኒ ከምከማይ ምክንያቱ ሕይ እግዚኣብሔር ዝሕመመካ ተኮይኑ ናብ እግዚኣብሔር ከይድካ መሓረኒ ትብል ተኮይንካ ፀላእስምንያት እውን እግዚኣብሔር ክሕምም ኣይኽእልን ክፍውስ እምበር ሓሳዊ ሰይጣን እንድሕር ሕሚሙካ يخون تقدفن زي عينته تلمدو سيلو شيطان اسمح لتني اي تحس كان تخد مالته وقت تسكن باش هارك باش زود نسكر عندي انت عارق ابزيحه استاذ يصير كان اي حي كان خممنت كاين ولا سيله تتا عد أبرارم ناوي نزخبر العدة اللورة يهلو عندي زخون جنا أنا فرطة بر بعثتي جزاهم بز الشرع مسيت الله هم بتنقل في مسالتيا مسيا بقي تحرد تيادون تحرد دفعون مسوات طور ولا لا جنب جرات حبس الدبر يا أختي توقفت ندبر سابلو متمسيا هو لما تقبرتي تكمسها من سامالت أو أفتو زحمة أو ما كانت تعرف جيت على إيجا حمام حذات مسء هو تمام بحذات مسء أو تعرفه أرشدها أرشتخفل وتخفليات خوان تخفليا وإذا أرشد أول قبل زي خفلو سرح نهين بار ويتا
قرشي باقي من قصة بالعزة سبزية مالتي قبرينا تاكسي في ملاس بقى قبل بي حتت بونا ورا بزحف بلدي أخذ تحتت بدن بوريا قولو بنات زعم ترقتات زعم يرقي مع ترقي خا حسكات أتناو ትውልድ ገለ መንግስቲ ኣብዚ ሓቂ ግብሪ ክትብለላ ኣለካ ብሱር ክትኸፍል ኣለዋ ግዴታዊ ዋ ክትከፍል እውን እያ ከመይ ዝኸመሎ ይባል ሓቂ ኣይተወሉ ኣለዉ እንዳሽሸ ይውለድ ማይ ተዋሪ ይውለድ ኣለዉ ደምናት ቤተሰብ ኣለዉ መሊኦም ኣለዉ መሊኦም ከመይ እሳቶም ሰባት ደምስኩም ሰብዮም ብኸመይ ዳ እስኻቶም ትፈልዩ ንሱ ደኣ በቃ ብዝበሎ መልኣኺ ኸይድ ንሱ ዝበሎ የድሕን እዩ ብቻ ዝሮ ናህና ኣቦና እዩ ቅድሚ ድሕሪ መልኣኺ ንሱ ብቻ ዝሮ የድሕን ይእመነሉ ናይ ባዕሉ ኸናይ ቤን በዓል ኣለዎ ወለዎ እንታይ ወዲ ዝኾነት ገለ ይሓርዱ እዚኦም ኣለዎ ወይ ታሪክ ኣለዎ ንቤን ይሕረደሉ እዩ ሰዓት ሳስ ኩሉ ህዝቢ ተኣኪቡ ዝሓርደሉ ይሕድስዎ እዮም ብፍላይ እዞም ካብ ካልእ ዓዲ መፅኦም ጥየል ብዛዕባ ዛዕዳ ኣረቂ ድብሪ ኢሉ ሒዝዋ ይዛት እዚ እንትን ኣብ መርዓ ገለ ይዕደም ገለ ዝበሃል ከመይ እውን ይዕደም ታው እዚ ዓዲም ካይ ድማ ንኣብነት ይፅሕት ሰርሕ ነርካ እዚ ዓዲም ካይ ኮይኑ ሞፂ ፍስም ኣጋጢም ይፈልጥ ከመሪኻ ፈል እወ ግዴታስ ክዕድምዎም ኣለዎ ማለት ብሓይሊ ዓድሙኒ ተዓዲሙ እስሪ ዝመፅስ ከመይ ዝግበር ትምዕደ ተዓዲሙ ታው ንኣብነት ዳስ ደኒአ ተሰሪሑ ታው ተሰዓቱ ይዓድምዎ እንታይ ባህለ ወራን ብኸኸኹ እንዳሊኣቱ ታው ንዓእቶ ኢሎም ይዓብብኒ ድሕር ይሉ ታውራት ከመይ እንታይ ዝግበረሉ ታው ራሲ ኣስኳሪላ እንጀራ እኒአ ታው ስዋን ከፍ ተብለሉ በሊዑ ፅብሃል ተረኽብ ተዘይተዓዲሙ ኣብቲ መርዓስ እንታይ ይፍጠር ኣንቱም ኣሕዋተየ መንፈስ ዶ ምግቢ ይበልዕ ብስሩ ናበይ የእትዎ በዘካየደ ይሓሪ እዩ በልና ተፋንቲ ፀያፍ ቃል ሰዋዒ ማለት እዩ ይሓሪ እዩ በልና ይሸይን ይበልና ክንኣምን መንፈስ ምግቢ ይበልዕ ኧረ በስመ ኣታ ከመይ ዓይነት ሰባት እዮም እዚኦም ቀጫኹ ከም ንፋስ ህቦ ብላ ይመፅእ ሰብ እውን ይበኣስ ዝኾነ ሎሚ ደኣ ብመርቤል እዩ እምበር ዝንግሪር ዛዕብዛዕ እንተኮይኑ እውን ይስበር ተውርድ ክትብል ሸተት ኢልካ ትወድቕ ከምዚ ህቦ ብላ መሲሉ እውን ይመፅእ ናብቲ ዳስ ቆፅልን ክስታይን ሓፍ ኣቢሉ ይወስድ ሰብ እውን ይበኣስ እዩ ፅቡቕ ኣይስምነን እዩ ዝበሃል ብኣካል እውን ኣብ ኩዕሶ ምናምን ጨወታ ገለ ይመፅእ ሰብ ይፈልጦ እዩ ኣታ ዝወዲ እንታይ ዝገብሮ ኩዕሶ ክፃወት ይመፅእ ክብለኒ እዩ በቃ ብእውነት ክብል እዩ ወይ ሓበሽ እስኪ ብኸመይ የመፅእ ክፃወት ገለ ኢለካስ ብንፋስ እንትን ሓመድ ሸኸርከር ምናምን እንዳለ ኣብዚ መርዓ ገለ ከዓ ኣተዓዳድምኦ ከመይ ግዴታ ዲኻ ዓደም ዘሎ ግዴታ ውዕደ ብመርዓ ማሕበር ዓወሰና እዩ ዝበሃል እሱ ተዘይመፂኻ እንታይ ይፍጠር ወይ ተዘይተዓዲሙ ራብሻ ይፍጠር ግዴታ ዲ ሪኢኻ ትፈልጣ እወ ሕይብ እዚኣ ነይሩ ብኣኽባር ማይ ሰትዩ ዝኸድ በዚ ሓሊፍ ነይሩ ሓሊፍ መን ይገብረሉ መን ይቐረበሉ ማለት እዩ ንሕና እንዴና ኩሉ ኣንዴራ ዝኣተወ ከመይ ተዋግዑ ወዲኹም ብኣካል ይረአ ድስ ከመይ ኢየሱስ ክንዲዚ ተተኽብርዎ ነርኩም ግን ሓቂ ዘራ ማለት እዩ ዓለም ናብ ገነት ምተቐየረት ነይራ ሸይጣንስ ክሳብ ክንዲዚ ክብሪ ስውር እዩ ንሱ ዓይነት ስውር እዩ ከም ሰተየ ኸይረአ ማለት እቲ ማይ ይውዳእ ዲ እወ ይውዳእ ኣብዚ መርዓ ክዕደም ከለኻ ንበይን እኽለማ ይፍለየሉ ዓዲሙ ዳስ ብንቅር እዩ ዘሎ ክዕደም ከለኻ ከመይ ትገብሩ ማለት እዩ መርዓ ከመይ ጌርካ እዩ ዝዕደም ኣተዓዳድምኦ ኣብሮሮም ይዕድም ከለዉ እንዳኣከለ ወረቐት ዲ ዝመፀስ ከመይ ሌሎም ሰለስተ ሰባት መፅኦም ይዛረቡ እዚ ምስ ሃይማኖት እዚ ከመይ ተሓሳሰብ ዘም ናይ ኣቐሽቲ ገለገለ ሰም እንታይ ይብሉ ብዛዕባ እዚ ጉዳይ ምን ይፈትውዎን ይፀልእዎ ይፈትውዎ ከመይ ጌርካ ክልተ ኣምላኽ ዶ ይፍቶ ይሓወይ ህዋ ማይድሽ ገለ መርዓት ሃሊ ይዕድምዎ ዶ ይዕድምዎ መን ኢላ ዝዕድምዎ ዳ ሲሎ ቀስ ንኣብነት ሃለቀት ቀሽ ኮነ ከምኡ ዘለ እዩ
نتما أستخي فرسلم بيه فرسلم تداسم يفرسلم ኢየሱስ ያሎ حوي كم يجرو خف سلو ኢየሱስ نهالو نوادش بعين هيمانت كخما يرأي دقف ولا زمن هيمان صار تايدا مسؤول اليوم تايدا هاي ما نتدقى بقى سوكوي تاي كم سوكوي بعين هيمانت أبوتات كخما يرأي قد يزي أمر عم عدام زحميم كان أو هيك كان تصار يدقف ولا أبل ولا تحسبي سقاوني كيف زمان مثلا هتحيانا برجس بوتات بيت كريستيان إنك كان ليل كان حتى تزارو فينك إنك كالي تكون سلزخيل ناوزي تحس كاختزارو ليك خليني تشنزون بتشاجن كم حساب سقاو فينك حمام سقا تير فينك وإذا مثلا جام نسخ عرف الكات إحنا خد اللي خد خدمر بمنفساوي بعين الجاهل وإنه بيت كريستيان تجلس فينك هتقدر تلها سيدان مسألة محتار رخي وزر خبي يكونين تأكل نستو سلازح من مكة بوده خاني مثلا الليل كان تعاملوا نجار يخاخت تجورا نجار يلوم تم زل لك حساسة نازم أستكد هذا أمر عيد مورد كميديو يتسز حواسة سلازخنا عبي سب ولا زخ خان مونيلته أنا معي عدي لأن والله يتعدى من تيلة خان أسميرو تقدم بدون له أذكر هو مسجل كم لم يعدي فهمت تقدم هجي عدى باز بهالكاعة عد بمول انتو قيموه انتاي بصوص زبهر ساعي حصر مسهر تحصر مسهر واي تبع لقى أتخنتو باخو ود باخ مقاطرتي ملي أمتي ما حدا فتعد خوين ولا لا يتعد خدين شوي يخل ببوتات تسنحو توبتم عبيت تسلسنها قد يخلي دسون زي كل ولا انت خاله أخر ربي يعزو قدر كي تقدم زول سبيل لأنه كان تاشمل الله زي قاعد يفلت أصواتاس نسمعتكم يا أخي يقول لف تباهيلس هيمانوت تحسكم من الشيطان تخوروا مرعكم أمنتي زي قاعد يفلت أصواتاس زي فلوت زم جنساي شعبية مصيام ها حتيوم نيرم شو عتيوم قتيلو صعيب من أتوا مالك صابو قتيلهم ناتو صابو قتيلهم له سران شدشته قتيلهم له شو عت قتيلهم صحيح صابو قتيلهم له تلك تختل سبني ودي لأن جرى هيمانوت فتاعتنا خبلكم ما قد تختلوا قديتهم إيشي نتم كمينات سو مالك نحنا سبات منا أسيد قتيلو نسمع أتم ما شو عت شعبية صحيح بالقتيل نزمان نبرت صفاتهم نزمان نبرت ناس لخلقنا مناسة مسقطلو شو عت قتلني أو صفيرهم كمي ملك علو يقولوا الشام دعاء ملكع ما جسك بايكم زي شكر أرقصني إيش اسكت يا ملك أخيت مكحمك رقافي دا أخيتو لنا نردك عبيتي أوكي نخير حرح حدا شن قياس يولوه عينون حدا يعينو ولوه أرى بسمع سلمي يلم بليبو فعلو أبرارم بزا سلمي يوكا أنا بلتسئل له عيني ونعم لخ مسكن صبغيو سنة يكون ناتجي جاي قالوا إتزارينا وصي يوسر وصي يزارينا أنا جنا قدس إلي راحو قالوا وني كم نحنا عليكم نوين يتقالس كم نحنا يكون نوين ينبر قالوا وني في تزاريون إن عاي بتعمي تزاريون بزح زروات تزاريون إيه بروفيت إيشي ليه مسئلة من زاروا لكم يك عمن إنه زاركم يجروا نسو مرجت خمي يسمع منير مرجت دوغي مم يوم توصل سم بينهم ديمس قالت أصلون خلوهم بينهم يوم بقي من توصل وأنا بينهم يوم حزنا الأفهم أغسط لها أمر عدم وده وعدمي وسر زخانة مرعتات مع عدمي عنتوي يعدمني بالنيرو دم بسباسبي زعدم تحدا يعدمني له تحرغا بسباسبي يعدمي له زي خاني دايركتلي يعدمي كمين هي القداي
ወይ ሸይጣን ምዕራብ ትግራይ ክሳብ ክንዲ ዘኽብርኔካ ጉዲ ሕራሺ እዛ ዓደቂ ማለት ክሳብ ሕዚ ወረ ዝኸባቢ እዚ ጉዳይ እንተገይሩ ብጣዕሚ እዩ ዝግበር ቀደም እዩ ወረቐት ከብልካ ከውሑ ተኣታቲፉ ሰቕፈት ግና ንኩልና ግና ከምዚ መልኣኽ ፈጣሪና ኢና ንሪኦ እሞኸ ክብራት ቤተሰብ ትሕዝተና ከም ፈጣሪና ኢና ንሪኦ ከም ስላሴ ኢና ንሪኦ ትብለላ እዛ ዓባይ ሰበይቲ ኣጋ ምቑራባ ኣብ ክንዲ ምቑራባስ ከም ፈጣሪ እየ ዝሪኦ ትብለላ ንጋሽ ሸጤ ኣብሮሮም ጉድ እዩ ከመይ ሪኢኹሞ ሕማቕ ርኢናዮ ማለት እዚ ነገር እዚ ከም ኣምልኾ ከም ምንታይ እየ ክሕሰብ ዝኽእል ማለትስ ክሳብ ክንድኡ ቦታ ሂብካ ክሳብ ክንድኡ ተጨኒቕካ ክሳብ ክንድኡ ኣኽቢርካ እሞ ድማ ሃይማኖት ዘለዎ ዝበሃል ዓዲ ክሳብ ክንድኡ ቦታ ሂብካ ምዕዳም ንዓበ ምፍራሕ ብሽሙ ተሓፂበ ድሕኔልካ ምእማን ብሽሙ ናብቲ ዘለዎ ቦታ ኸድካ ተሓፂብካ ንዓኡ መስዋእቲ ምግባር ምናምን ማት ዝነገር እዚ ከመይ ትሪእዎ ከምቲ ዝበለኩምስ እቲ ዓይነት ርእይቶ ኣለኩም እዚ መሕዘኒ ምር ናይ ካሊእ ርእይቶ ከየለወና ኢልካ ኢኻ ወዲ ዓበይቲ መሕዘኒ ናይ ካሊእ ከይኣኽለናስ ሸይጣን ከኣመይሱ ዝኽበረላ ዓዲ ኣነስ ንምንታይ እዩ ትግራይ 10,000 ጦርነት ዝካየደ ዓዲ ስለምንታይ ተን ካልኦት ክልላት ገለመለ ይብል ነይረ ለካ ሸይጣን ኣብ ርእስና ኮፍ ኣቢልና ዳ እሞ ከመይ ጦርነት ኣይኮን ካሊእ ተዝመፅእ ስታይ ዝገርም ነይዎ ኧረ በስመ አብ ጌታ ሆይ ቶሎና ኣብ ቀፃሊ ቪድዮ ክሳብ ንራኸብ ብዘለኹም ናይ ዓለም ወሰን ሰላም ኩኑለይ ባይ ሳብስክራይብ ግን ጎር ሕራይ መጭኹም